ناظرين غوثپور مان اوهان سان اهم خبر جي آگاهي شيئر ڪيون پيا ضلعي ڪشمور پوليس جديد ٽيڪنالاجي موبائل فون ٽريسنگ ذريعي بلوچستان جي علائقي قلات واسي ٻن نوجوانن علي اڪبر يوسفزئي ۽ رحيم بخش يوسفزئي کي اغوا ٿيڻ کان بچائي ورتو آهي. S S P Kashmore Kandhkot Amjad Ahmed Shaikh جي هدايتن تي S H O Gauspur Khalil Ahmed Rind special team جي مدد سان ڪارروائي ڪري ٻن نوجوانن کي مبينا اغوا ٿيڻ کان بچائي ورتو. آخر ۾ ياد رهي ته ڪچي جا اغواڪار نوجوانن کي عورتاڻي آواز تي گهرائي اغوا جي ڪوشش ڪري رهيا هئا، جنهن کي پوليس ناڪام بڻائي ٻنهي نوجوانن کي هٿياربندن هٿان مبينا اغوا ٿيڻ کان بچائي ورتو آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز.